بھا لڳی ودی ہے، توبہ۔ کہ نا پاݨی بھر تے سٹو، پاݨی اندروں لڳی ہوئی ہے بھا۔ نہیں، نہیں، لائٹ کائنی سا جی۔ چاوا اوئے چاوا۔ بالٹی آنڈے۔ ہالے ہا، او بیل، بیل دے نال ٻیا کیا ہوندے؟ او سبسکرائبر او جیڑھا ہوندے، او ہی ودھیسو، نال جیڑھی او جیڑھا کیں والا نشان، ہا، ایں والا نشان ہوندے، او ٹکا، ٹکا، ٹکا ہی دبیسو، نال ٻیا کیا ہوندے؟ السلام علیکم، میں ہاں محمد راشد، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل ماہی ولاگ۔ ویور، کیا حال چال ہن؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک ہے؟ میں وی ٹھیک ٹھاک ہاں، اللہ دے کرم نال تے فضل نال۔ اڄ ولاگ سٹارٹ کرینے۔ اللہ سائیں ہر کہیں کوں خوش، ہسدا وسدا آباد رکھے۔ ہیں دعا دے نال ویڈیو دا آغاز کرینے۔ ویڈیو شروع کرݨ کنوں پہلے میری ہک عرض ہے چھوٹی جئی، میرے چینل کوں سبسکرائب کریسو، ویڈیو کوں لائک we کریسو، کمنٹ کریسو تے شیئر کریسو۔ تے سویر سویر نال میں آیا ودا پاݨی بھرݨ، تے میں آکھیا ویڈیو دا آغاز ہنوں کر گھنوں۔ پاݨی تھی ڳئے ختم تے کپیاں وغیرہ چا تے، تے میں ہݨ آیا ودا پاݨی بھرݨ، پاݨی وغیرہ بھریندا پئے تے میں آکھیا میں ویڈیو سٹارٹ کر گھناں۔ ٻیا تساں اپݨے حال سݨاؤ، طبیعتاں صحتاں ٹھیک ہن؟ تساں ٹھیک ٹھاک ہیوے؟ الحمدللہ میں وی ٹھیک ہاں تے امید کرینا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو اللہ دے کرم نال تے فضل نال۔ اچھا، ویڈیو سٹارٹ کریندے پئے ہیں تے اڄ دی ویڈیو خاص تے مزیدار تھیوݨ والی ہے۔ ایں ٹوٹے تاں پاݨی ہائی کانا، تے ول میں کپیاں اتھوں لا ݙتن، ہک کپی بھر تے رکھ ݙتی تے ݙوجھی کپی جیڑھا نا پاݨی بھریندا پئے۔ تے اے ادھی تھئی ودی ہے۔ اچھا، پاݨی بھر تے ول چلدے پئے ہیں گھر، گھر ڄلدے تے دوائی وغیرہ ہی سٹݨی ہے کماد جیڑھی کل بچ ڳئی ہئی۔ پاݨی وغیرہ بھر تے تے ہݨ ڄلدے پئے ہیں گھر، کیونکہ ݙینہہ تپدا ویندے تے کماد تے دوائی وغیرہ سٹݨی، جیڑھی کل بچی پئی او اڄ مکمل کرݨی ہے۔ میں ونڄݨا ہئی بھال پور، او کل میرے کوں دوست فون ہی کیتا ہئی تے کل ٹائم ہائی کانا، کیونکہ کل دوائی وغیرہ سٹݨی ہے تے ٹائم نہیں مل سڳیا۔ تے اڄ کوشش کریسوں کہ اڄ ٹائم کڈھ تے بھال پور ڄلسوں تے آئی فون دا جیڑھا نا او پتہ کریسوں کہ کیا صورت حال ہے، اوندی ڈیمانڈ کیا ہے تے کیا اوندے کلر وغیرہ ہن تے ݙیکھسوں تے ول تہاݙے نال ہی شیئر کریسوں۔ امید ہے کہ اڄ اساں بہاولپور یا ملتان چکر لیسوں۔ سٹݨا ہے دوائی، ہک پلاٹ تاں سٹ گھدی تے ہݨ ولا تے ٻہہ ڳن سارے۔ اے آہدے بھئی میں ݙیکھدا سٹیندے نہیں۔ اے تاں انگل ساکوں ہی راہی ٻیٹھے تے آپ ہی ٻیٹھے سی آ۔ میں آہداں تیݙے پیو کوں فون کرݨ۔ ہیں؟ کر ݙیواں میں؟ چل یار۔ کھلی دھمکی ہے پیو کوں۔ ہاں، اٹھیو۔ کھلی دھمکی ہے۔ اوکے۔ ہاں، ہیلو۔ ادا کتھے؟ ادا کتھے؟ اوئے پتر، پتر اے پیو اے۔ پتر اے، پتر اے، دوائی شوائی نہیں سٹیندا۔ ابے ٻہو، تساں ہی ٻہو نال آپ ہی ٻیٹھے۔ نہیں، پیک پیش یارو، پیک چا تے منڈھ رکھ تے ڄلوں والا پا۔ 125 کھڑی ہے سے اوندی موٹر سائیکل۔ چلو چاؤ، چلو ول۔ چل، چل، چا، چا، پیک چا والا۔ شاباش۔ تاں میں کیا پتہ۔ نوں اتی ڄلو چھاں تے تاں پئی راہسی۔ ہݨ ڄلو چھاں تے پئی راہسی یار۔ ہݨ ڄل چھاں تے رکھے توں چا با جیڑھا سٹی ہک پلاٹ، ہک ادھ پیک ہی سٹی تھی۔ ہک پیک تاں ٹھیک۔ واہ واہ۔ ڄلو ول۔ چابی پئی سی موٹر سائیکل دی، رکھ ڳئے ہݨ چیندے پئے، اے موٹر سائیکل ہی نال گھدی اسوں۔ ہݨ اے پلاٹ دا سٹ کیتے مکمل کر کے تے ہݨ اڳاں پئے ڄلدے ہیں۔ کیا چاواں؟ تو آپ چلا نے۔ آ، کنڈا پٹ پیا ہے، کنڈا۔ ہاں یار۔ چلو۔ بھڄا، بھڄا۔ ݙیہدے پئے ٹائر کوں بھا لڳی۔ سارا دھواں وغیرہ آندا پئے، ساری بھا لڳی، ٹائر کوں بھا لڳی، گݙی کوں بھا لڳی ودی ہے ٹوٹل۔ میں شنال تے ویندا پیاں تے رستے ٹرک کھڑائی سی تے ایکوں بھا لڳی کھڑی ہے ٹائر کوں۔ تساں ݙیہدے پئے وے ٹرک اڳاں ویندا پئے، لائٹ ہئی کائنا تے ایکوں بھا ٻہوں تیز لڳی ودی ہے۔ تے اے پاݨی ہئی کائنا تاں ٹرک کوں اڳاں چھک تے آ ڳئے تے جیندی وجہ نال کافی جیڑھی بھا دی شدت ہے نا، او ٻہوں تیز ہے پئی۔ تساں ݙیہدے پئے وے اے انگارے تلے ڈھاندے ویندے تے بھا ہݨ تیز تھی ڳئی تے ٹائر کوں بھا وغیرہ جیڑھے لڳ ڳئی ہے۔ تہاکوں میں اڳاں ہݨ تاں نظارہ ہی ݙکھیساں۔ ایݙے تے ٹائر دے تلوں انہاں کوں بھا لڳی ہوئی ہے۔ چاچو، بالٹی چا تے آ ڳئے نا، پاݨی بھر تے سٹو، پاݨی اندروں لڳی ہوئی ہے بھا۔ نہیں، نہیں، لائٹ کائنی سا جی۔ چاوا اوئے چاوا، بالٹی آنڈے۔ یہ دیکھیں، یہ سب لوگ آ رہے ہیں، اس کی مدد کے لیے آ رہے ہیں۔ یہ پانی ڈالیں گے اب، یہ سب لوگ اس کی مدد کے لیے آ رہے ہیں۔ جیویں کہ تساں ݙیہدے پئے وے کہ اے ٹائر تلوں بھا لڳی ہے۔ بھا دی جیڑھی شدت ہے نا، ہولے ہولے ودھدی ویندی ہے۔ تے پاݨی بھر تے سٹیندے پئے، انہاں کوں مسواوݨ دی کوشش کریندے پئے، لیکن بھا دی شدت ٻہوں تیز تھیندی ویندی ہے۔ تے عوام ساری کٹھی تھیندی آندی ہے تے اوندی ہیلپ کیتے، مدد کرݨ کیتے۔ ہک بندہ پاݨی بھر تے ݙیندا کھڑا تے او مالک جیڑھا ٹرک دا ہے، او ٹائر دا پاݨی سٹیندے تے اتھوں ٻیا کولوں چا تے پاݨی چا تے سٹیندا آندے۔ تے سارے ایندی ہیلپ کریندے پئن تے کرݨی وی چاہیدی ہے۔ تے ساری عوام ایندی ہیلپ کریندی پئی ہے۔ اتھوں پکی دے پار موٹر سائیکل آلے رک ڳئے۔ اے ساری عوام ݙیہدے پئے کٹھی تھی آئی اوندی ہیلپ کرݨ کیتے تے سارے کٹھے تھی ہن۔ پکی دے پار ہی موٹر سائیکل تے جوان لائے تے آندے پئن تے اوندی ہیلپ کریندے پئن۔ ایݙوں پاݨی کھالے چوں بھر تے تے اوندے اتے سٹے۔ جیڑھی بھا دی شدت ہے نا، اوکوں کنٹرول کر گھدے نے ایں ٹائم۔ تے کافی بندے کٹھے تھئن تے اوندی ہیلپ کرݨ کیتے تے سارے علاقے والے آ ڳئے۔ پکی دے پار کاراں تے موٹر سائیکل وغیرہ ہی روکن تاکہ کوئی وݙا نقصان وغیرہ نہ تھیوے تے بھا کوں جیڑھا بندہ قابو کر گھندے، کنٹرول کر گھدے نے۔ میں ݙاتری وغیرہ چاتی ہندا، میں ویندا پیا پکی دے پار۔ تے پکی دے پار ڄلدے کوئی وݨ اچ وسا تھیا پئے تے او پٹݨے۔ ڄلدے وسا شسا پھردے۔ تے کل جیڑھی ٹرک کوں بھا لڳی کھڑی ہے نا، او بڑی خطرناک ہے۔ میں آندا پیا ہمی سنال دے ڳیم تے میں اتھوں واپسی آندا پیا ہم تے رستے ٹرک کھڑائی سے تے کافی شدت نال بھا لڳی کھڑی ہے تلوں ٹائراں اچ۔ تے لائٹ کائنا جیندی وجہ نال موٹراں وغیرہ بند ہن۔ تے ول او کھالے تے گھن ڳئے تے ول اوکوں ونڄ تے پاݨی شاݨی سٹے، شکر ہے کہ نقصان کائنی تھیا، لیکن ڳئی بچ کے بس مسمار تھی ڳئی۔ ڄلدے پئے تے ہݨ پروں شروع تھیندے تے ول ایویں اوراں دو آسوں پئے۔ اݙوں وݨاں چوں وسا وغیرہ پٹ تے اݙوں آ ڳیا سے تے ہݨ ٹائم تھیا ڈھانڈاں کوں پاݨی پلاوݨ دا۔ ڈھانڈاں کوں پاݨی پلا تے تے ہݨ ٻدھینے۔ تے ڳاں دا پاݨی پی گھدے تے ایکوں ٻدھینے تے ول ٻیاں کھول تے ٻئے کھائن سے۔ دھپ لائی تے ڈھانڈے کھڑے تھئے کھڑن سارے، انہاں کوں چھاں تے ٻدھیندے پئے ہیں۔ کل موٹر سائیکل the service وغیرہ ہی کروایا تے سیٹ وغیرہ تے ایندی ٹیوننگ شوننگ مکمل کر ݙتی ہے۔ تے اے اڄ ذرا شکل کوئی لڳدی کھڑی کہ موٹر سائیکل ہے صحیح۔ ہݨ ݙیکھو، کوئی شکل لڳدی پئی کہ موٹر سائیکل ہے تھوڑی ٻہتی۔ پہلے تاں سارا کباڑا تھیا ودا ہئی۔ جلال آباد، کیونکہ ٻالاں the time تھیا کھڑے چھٹی دا، تے جلدے ٻالاں کوں نے، تے چھٹی کوں میں تھی لیٹ پے، ٹائم ڳئی فل، ٹائم the پتہ کائنی، تے ہݨ بھݨیجے چ وݙے آ تے ݙسائے کہ چھٹی تھی ڳئی ہے، انہاں کوں ویندے چاہو۔ او تاں آپ تاں سائیکل تے آ ڳئے تے ٻال بھیڄ رہے ہن، او نہیں کھڑ سے۔ جلدے پئے انہاں کوں ریسیو کرینے، تے ول کیا، ول کیا، ول ٻیا کجھ۔ تیݙی کرݨی ہے دلداری، اساں تاں یار لاتے ہیں، توں لا بھاویں نہ لا یاری۔ ٻالاں کوں چا تے میں واپسی گھر آ ڳیم تے میں ہݨ ڳیاں ذرا گرمی آئی، کیونکہ تیز تتی لو چلدی کھڑی ہے تے میں واپسی آیا، میکوں گرمی لڳی ہوئی ہے ٻہوں شدت نال۔ تے میں ڳیاں کھالے تے، کھالے تے ہک تاں گلا خراب تھیا کھڑے۔ تے میں ڳیاں کھالے تے، کھالے تے ونڄ تے میں کپڑیاں سودھا دھاں تے آیاں۔ تے ہݨ کافی میں اچھا فیل کریندا پیاں۔ تے ہیں ویڈیو دا کرینے ہنی اینڈ۔ امید ہے اگر ساݙی ویڈیو اچھی لڳی تاں ساݙے چینل کوں بیل دبیسو، بیل، او جیڑھی بیل نہیں ہوندی، او چھوٹی بیل، ہاں، او وݙی نہ، چھوٹی، تساں چھوٹی بیل دبیسو۔ نالے ہاں، او بیل، بیل دے نال ٻیا کیا ہوندے؟ او سبسکرائبر، او جیڑھا ہوندے، او ہی ودھیسو۔ نالے او جیڑھا کیں والا نشان، ہاں، ایں والا نشان ہوندے، او ٹکا، ٹکا، ٹکا ہی دبیسو۔ نالے ٻیا کیا ہوندے؟ کمنٹ رہندا پئی، نالے کمنٹ ہی کریسو۔ نالے ہک چیز ٻئی ہوندی جیڑھی ایں ہوندی ہے، ایں تھئی کھڑی ہوندی ہے۔ ہاں، او شیئر ہی کریسو۔ تے ساݙی ویڈیو کوں شیئر کریسو، نالے اے ٹکا دبیسو، نالے پیناڈول دی گولی مریسو، بیل دبیسو، تے نالے ول ساکوں اجازت ݙیو، تے نالے ول ملدے ہیں اڳلی ویڈیو۔ اللہ حافظ، خدا حافظ، بائے بائے، ٹاٹا۔ اللہ حافظ، بائے بائے۔